کر دیا۔ چلو۔ ہاں۔ دروت و درہبات ءُ وش اتک منی مڑاداریں چاروکاں۔ مرچی من گپ جناں نشہ ءِ باروا، وتی جان سلامتی ءِ باروا۔ جان سلامتی یک اللہ ءِ داتگیں داداں چہ یک دادے۔ گوشنت کہ ہر چیزے کہ اللہ ءَ ترا داتگ و آ تئی دستا ایں، آ چہ دوہیں چیزا چہ گیش ایں۔ آ کہ تئی دستا نہ ایں، آ یک وابے، آئی استیں واہگا مکن۔ ہما کہ تئی دستا ایں، آ چہ درستاں بہتر ایں۔ پمے ہاترا وتی جان سلامتی ءِ، وتی جان ءِ ہاترا نشہ مکن۔ مرچی تئی چم ہستاں، تئی دست ہستاں، تئی ہوش ہستیں، تئی گوش سلامتاں، دنیا ءِ درہیں چیزاں گندگا ئے، باندا کہ تو نشہ کنئے، تو نہ فکر کت کنئے، نہ تو، تئی شکل آ شکل بی۔ واری و ہزگاری یا گم پہ نشہ ءَ نہ روتیں، بلکیں چہ محنت، مزدوری، ہما کہ محنت کناں، ہما کہ جہد کناں، ہما دیما رونتیں۔ ہما کہ وتی راج ءَ سرپد بنت، ہما سوبمند بنت۔ دزبندی ایں کہ نشہ مکنیت۔ ہما مردم کہ بہا کناں، وتی ضمیر ءَ استیں زندگ بکنے، بلوچ راج ءَ بزگ مکنیت۔ ہما کہ بہا کنوکاں، ہما کہ آروکاں، وتی گہار ءَ، وتی ضمیر ءَ زندگ بکنیت کہ بلوچ راج وت نیزگاریں راجے و وت گم و اندوہانی تہا آماچ انت و اے نشہ کنت استیں، نشہ و آماچ توکا مردم ءَ دور دنت۔ دزبندی ایں چہ بلوچ راج ءَ وتا چہ نشہ ءَ پہریز بکنے، نشہ مکنے، چیا کہ نشہ شمئے پکر ءَ بارت، شمئے جان ءَ بارت، شمئے جان دراہی ءَ بارت۔ ہمے جان سلامت ایں، شما تندرست ئے، اے چہ جہان ءَ چہ شرتریں صحت ہستیں، جان سلامتی ہستیں، تو کار کت کنئے۔ گریبی عیبے نہ ایں، بلے نشہ عیبے۔ سلامت بات ئے، علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت۔